ሓደ ለቦዋ ብኸመይ ዝረጋገጽ ህላውነት ናይ ሓደ ናይ ለቦዋ ሰነድሲ ብኸመይ ዝረጋገጽ? ኣቶ ማንኤል ሕጂ ህላውነት ናይ ለቦዋ ብኸመይ እዩ ዝረጋገጽ ንዝብል ሕቶ ኣብቲ ሲቪላዊ ሕግና ንሰለስትኦም ዓይነታት ናይ ለቦዋ ንህላውነቶም ብዝምልከት ብኸመይ ክረጋገጽ ከም ዝከኣል ንናቱ ድንጋጌታት ኣስፊሩ ኣሎ ሲቪላዊ ሕጊ። ኩሉ ግዜ በቲ ለቦዋ ተጠቃሚ እየ ዝብል ወገን እንተዳ ሃሊ ኮይኑ ነቲ ለቦዋ ከም ዘሎ ብተወሳኺ ለቦዋ ከም ዘሎ ጥራይ ዘይኮነ እውን ንትሕዝቶ ናይቲ ለቦዋ ከይተረፈ እውን ኣብ ቤት ፍርዲ ኣቕሪቡ ከረድእ እቲ ሕጊ ግዴታ የሰክቦ እዩ። ሕጂ በቶም ቀዳሞት ክልተ ዓይነታት ናይ ለቦዋ እንተ ደኣ ጀሚርና ብግሉፅን በቶም ፅሑፋዊ ዓይነት ለቦዋታት እንተ ደኣ ኮይኑ እነዚኦም ዓይነት ለቦዋታት ኣቕሪብካ ከተረጋግፆም ወይ ከዓ ህላውነቶም ከተረድእ እንተ ደኣ ኮንካ ነቲ ኦሪጂናል ሰነድ ናይቲ ለቦዋ ከተቕርብ እቲ ሕጊ የገድደካ እዩ። እቲ ኦሪጂናል ሰነድ እንተ ደኣ ምሳኻ ዘየልዩ እሞ ኦሪጂናል ሰነድ ኣብ ኖታዮ ወይ ከዓ ኣብ ሬጅስትራር እንተ ደኣ ተዓቂቡ ፀኒሑ ከዓ ካብቲ ሬጅስትራር ወይ ከዓ ካብቲ ኖታዮ ቅዳሕ ምኳኑ ንሱ ብዝሃበካ መረጋገፂ መሰረት ከተረድእ ትኽእል። ካብዚ ወፃኢ ብቅዳሕ ብፎቶኮፒ ወይ ብመሰኻኽር ኣቕሪብካ ከተረድእ እቲ ሲቪላዊ ሕጊ ኣይፈቅድን እዩ። ንኣብነት እቲ ተላባዋይ ክላቦ እንከሎ ኣብ ግሉፅ ዓይነት ናይ ለቦዋ ኣርባዕተ መሰኻኽር ክህልው ኣለዎም ኢሉ ሲቪላዊ ሕጊ የስፍር እዩ። እቲ ኦሪጂናል ሰነድ ናይ ለቦዋ ብዝተፈላለየ ምክንያት ይጠፋእካ እቲ ለቦዋ ኣብ ሬጅስትራር ወይ ኣብ ኖታዮ ከዓ ኣይተዓቀበን ንበል። ኣብ ከምዚ ኩነታት ሕጂ ተላባዋይ ክላቦ እንከሎ ኣብቲ ገዛ ብኣካል ዝነበሩ ኣርባዕተ መሰኻኽር ኣቕሪበ ከረዲ እየ ኢልካ ክትፍትን ኣይከኣልን እዩ። ምክንያቱ ናይ ግሉፅን ናይ ፅሑፋዊ ዓይነት ለቦዋ ነቲ ኦሪጂናል ሰነድ ወይ ከዓ ኦሪጂናል ምኳኑ ብዝተረጋገፀ ብኖታዮ ወይ ከዓ ብሬጅስትራር እሱ ብዘረጋገፆ መሰረት ብዝቐርብ ሰነድ እንተዘይኮይኑ ብናይ ቃል መሰኻኽር ከተረጋግፆ ኣይከኣልኒ። እዚአን ነተን ፅሑፋውን ንግሉፅን ለቦዋ ብዝምልከት ማለት እዩ። ንናይ ቃል ለቦዋ ብዝምልከት ተ ኮይኑ ከምቲ ዓንተ ወይ ዝተገልፀ ናይ ቃል ለቦዋ ክሉ ግዜ ኣብ ቅድሚ ክልተ መሰኻኽር ዝግበር ዓይነት ለቦዋ ስለዝኮነ ንከምዚ ዓይነት ለቦዋ ከዓ ብፅሑፍ ኣቕሪብካ ክተረዳእ ኣይትኽእልን ኢኻ። ምክንያቱ ብመሰረቱ ብባህርኡ እቲ ለቦዋ ብቓል እዩ ተገይሩ። ብቓል እንተ ተገይሩ ከዓ እቶም ኣብቲ እቲ ለቦዋ ክላቦ እንከሎ እቲ ተላባዊ ክላቦ እንከሎ ዝነበሩ ክልተ መሰኻኽር ኣቕሪብካ ንህላውነቱ ብዝምልከት ከተረድእ እቲ ሲቪላዊ ሕጊ ይፈቅደልካ ማለት እዩ። ራይ ፅቡቅ። ኣብዛ ተላዒላ ዘላ ነጥቢ ተወሳኺ ሓሳብ ዘለዎ ወይዘሮ ብርህት? ምናልባት እታ ናይ ለቦዋ ፅሕፍቲ ኔራ ገለ ሰብ ብዝተፈላለየ ምክንያታት ብተንኮል ብካልእ ክኸውን ይኽእል ነታ ዝነበረት እንተቀዲድሉ እንተባላሽውሉ ወይ እንተቃፂሉሉ እንታይ ክገብር ይኽእል ነታ ኣፍታ ለቦዋ ተጠቂሳ ዝነበረት ንብረት ግምት ኣገሚቱ ብግምቱ ኣኽሲሱ መርትዕኡ ገይሩ ከም ዝወስድ ክግበር ይከኣል እዩ። ስራይ ፅቡቅ። ኣብዛ ወይዘሮ ብርህት ገልፃ ፀናዓሲ እቲ ለቦዋ ምስዝቐደሉ ወይ ምስ ዘጥፋኣሉ ወይ ምስ ዘቃፀሎ ሲ እንታይ ክኸውን ይግብኦ ክግለፀን እዩ። ግን እንታይ እዩ ብመልክዕ ካሕሳ እዩ እቲ ሕቶ ዝቐርብ። እታ ንብረት ኣገሚትካ ኣብታ ለቦዋ ዝነበረት ነቲ ነታ ንብረት ነታ ለቦዋ ብሸለትነት ዘጥፋኣ ወይ ብዘቃፀላ ድዩ ወይ ካልእ ነገራት ቀዲድዋ ድዩ ዝፈፀመ ሰብ ብመልክዕ ካሕሳ ኣብታ ለቦዋ ትርከብ ንብረት ኣገሚቱ እዩ ሕትኡ ዝቐርብ ማለት እዩ። እምበር ለቦዋ ነይሩኒ ኢልካ ናይ ለቦዋ ሕቶ ክትቐርብ ኣይትኽእልን ኢኻ ማለት እዩ። ራይ ህያብን ለቦዋን እቲ ፍልልዩ ብሕፅር ዝበለ ዓንቲ ወይ ክንገልፆ ፈቲና እንዲና እጂ ምናልባሽ ኣብዚኣ ተዛርብ ብብዙሕ እውን ከም ፀገም ትግለፅ ነጥብላ ንሳ ድማ እንታይ እያ ከምቲ ቀዲምና ዝገለፅናዮ ህያብ ክንብል ከለና ብሂወት ከሎ ውሃቢ ዝፍፀም ኣሎ፣ ድሕሪ ሞት ውሃቢ ከዓ ዝፍፀም ዓይነት ህያብ ኣሎ። እቲ ብሂወት ከሎ ዝፍፀም ውሃቢ ውዕል እዩ፣ ክልቲኡ ውዕል እዩ ኮታ ግን ብሂወት ከሎ ዝፍፀም ህያብ ውሃቢ ብሂወት ከሎ ዝፍፀም እንድሕር ኮይኑ ብሕጊ ናይ ውዕል እዩ ዝትግበር። ድሕሪ ሞት ውሃቢ ዝፍፀም እንድሕር ኮይኑ ግና እዚ ብሕጋጋት ናይ ለቦዋ
كمز تكبر أبس حقنا بنوتر سفير الله حجي أبزي بقبر تقاتم تقام الله نساد مانتا يا أبتي لب أبتي هياب هيابو علك مهانو كل يوم زفارة رملو كم تعطوا إزجالات نايو هياب كفكالوت عينة وعلات فولي زقبرو تتقبالي أم سايا نايت زبرلو زلو زخونة زبركتو ويزخونة زخفلو نقر زي مهلاوي بنات أي رخبو مهلاوي تاخب كالو وعلات فلي تبلان هياب هجوكم مسلا زخونة دحر موتي فتس أمن تتباهلو مس لبوا مزلو وتمساس علنت أفقو متعطيو تحقن تايب لنا لهم بارزي بحقي ناي لبوا يو زد داني بو يزغي يديلو زي بلنا زلو هجب زي أنت أتا تقمت متس بهوات كلو زفتس أم لبوا تباهلو تتغيسو خبك يخون دعمبر مواتي نزن براتزي ناب تقبالي ويد وهابي نزن براتزي ناب تقبالي كيم محلا لفقلو بموت في الله هجب موت عبز في الليل الأوان تي بزرائيز أقام انتايو نزي كم دحر موت زفت أم هياب قوت إركا بحقي لبوان كايد بو خمز كايد مقباري زي بمسارتو جيغايو مهنياتو تي دحر موت زفت أم هياب بنو تصور عبتت حسو كقلت كخلالو بحات إرو انتاينا زا هياب زيا بهوات كل مواتي دي هتفتسم ويس دحر موتي هتفتسم زو السنو كال زي كونا تحسو نايتي كلت يوم وهابن تقبالن زفتسم ووعلي عبتو علوم كابز علا تزي جميرو كم حلالفو وهي أنا هي بيو اللوخ بحافشا زبل تقلال لا تحسو نهر علي وخينو زي بهوات كل زفتسم عينت هياب تباهلي زو سد الدحري عبت تحسو نايتي وعلنا هياب دحر موتي أنا بهوات كله خطك أملو أنا مش موت كوجن بدحري جن زبل تمسح سالت عسته الدحر حالي وخوينو جن زي دحر موت زفت أم هياب توصيلو تي بخمي أجاب بزكاد لك كم لبوا تحاسبو تم روحتنا إلى بوا أبزي تكبر يخونو مالتي هجي من عالباش تقبالي بهوات زفت أم لبوا تقبلو خبك نابشو مخيم محلال فو وهابي مزمو وتجن زي عم مسرح سلازخونة تكنيكا وقداي سلازخونة من عالباش توم ورستو مت يوم بشم التحليل عف ندحر فعلن ياتات كوينهم يوم حلال فو نسوم فعلن ياتات تزي كوينهم كأخب زخونة خالي وعل وعل غيرنا نيرنا وعل هياب كم حلال فو فعلن ياتات يكونوا انتباهيلو بخوميو زخيد من عالباش حجب زي يتم التحليل عف نايشم ويتم التحليل عف نايوان لنت نبلو زلنا أفقل عينت فوليات عينت نبرتاتيو زين كاساس نبرت لك مزقباس لازد ليو أما التحليل عف دماء قدن مزقباون كابتو قدام عايزنا بروانا نافقال مغيار سلازد لنا كلهم هلاو يدليكايو أبزم فوليات تنكس أصن بلوم كم تشكر كرتي وما كاين كلا زعم السلون كومو مزقباس لازد لنا أبوون نايكلهم هلاو يدلي أبت خالقن نبرت نيجازا خون خيليو اخلق خون خيليو تلبقيا خون خيل كبت خون خيل ازي تعتقن متحلل عف كير كام مزقابون قلن سلازيد ليو شعوب ان كان هبان اتو نبرت سلازي رخا خوبو بزوح زيت اقم ايكونا سلازي تاعت اقم ابزيا تا قبرا ويتس اقم ابزيا انتايا بهوات كلو زفت ام لبو هياب كنسو من عالباش اتي وهابي نزيم التحلل عف كيف اتسامه مو متحلل عف زيد ليو الوان نزيم التحلل عف كيف اتسامه مزموت زي حجي بجيجا كم لبوا توصل كم بحقة عتنا لبوا خمس قية توصل زي عن كم عايكونتن لك كم زخون خاله وعل عبلو لتم تكعتنا يتم ويتو دلو تحقة ومسرح تختيلك نتش متحلا في كاد كبر كعل بخانه كلت إليه رايت بو توسع حساب لناري أتو دانيل أبزيا من الوقت كم توسخي كتقصاز دل انتايو بزوحك زي تي تلعباوي نتي زدالو سند عبت حستو يخون عبت عرستن ايت سند يخون وهبتو يلو زتقصال لخو نتعطون يقاتم يحد حدك زي لبوان ده هلوه نكلا ودي وي نكلا عركي وي كال قربت نزل له سب اذا نزن نبرت يهبو الله ايلو كن تفصامنت نايتي هياب كن دحر موتو ز تكبر مخانو انت دا ابتي تحستو نايتي صحف انت دا اسفيرو اللي تخينو
اتز تتقملوك على تبزي قدس وهبتو عبتعرستي تقس ويعبتحستون ايتي عقلالسان ايتي هيابون وهبتو زبل يتقس بزي قدسي اتقندي عقداسي نقر لبوا دحرموطن ايتي وهابي ويتلاباوز تقبر مهانو هياب كخون كاللوغن كلتي اموغنات كم توا عالتي زي السامة معلو قداي كوينو تقبارو النتو قن ككم كنا تعطو خكم تعينت نايت النبرت قزيز واسد كخون خيل قزيز يواسد كخون سلزق خيل عب هياب وياب لبوات راح زي كوانا خا عب كالو تعينت وعلاتون وعلمشت تحجيناي قزان ترينا وي كالوت كالوت عينت ناي مخاين وي كالوت مزقوبات نبرتات عب زشيات ولو وي كعوان النت عب زم حلال فلو وان تمركاب ناي نبرت تي وان النت سموان النت ناي مسيقار مسرح قزيز وصد اللو خونتات عالو بزتفال عليه مخنياتات كاب تو عال تو قنات بزب قس يخون وي كا بخالق لعلا عغمان بزخون مخنياتات قزيز وصد اللو خونتات عالو سلازي تي كاندي عب زي خانس مرالو زقبا تي تلاباوي ولا زت تعملو قالات هياب وي وهبتو زبل يخون دا عمبر اتي دليتو قن بهيوت كساب زلو واننت نايت النبرت مسوخس انح اتي مسققار وي كعمم حلاف واننت قن دحرموتو ختقبر زدل مخانو انت دعا بقلوس من قد اسفيروان تالي قن اتي تدالي زلو سند كم ناي وهبتو وعل زيكونا كم لبوات وسيدو باتي حق زوزو مسارات كعا بحق وعل زيكونس باتي نلبوا زيقز دنقا قيتاتنا يتسفي لاو حقي زم حدر مخوانو بروه كخوان كخلال لو خمتي اغادي موزتا تغساقن حدا حدا كيتتكبر انحمو اتي وهابي بموت مستفالية تقبار اوزو حتى تلوز اللو غلا غلا ناي وهبتو سندات كم لبوا خوستاد اللو سلازي باتي ناي لبوا دنگا قيتات كيقزا اللو زبل موغوثات بستفال علي ربحاتات زلو موغنات اللعاليو بابيات فردون زو هابو سانيتات اللو سلازي تي تاراواقوما تي قند اسار نگر كخون زيقبوا تي تلاباوي وي كعا نت سند زدالو وغن زت تقملو قالات دحرموتو زت قبر كم زخونا بزي ما تأمن قدن تداعقلي سوو حاليو تي تدالي زلو سند لبواد عمبر كم هياب كوسد كم زي بلو ردو كخوني قبا تتلاباوي وي كعا نت سند زدالو وغن زت تقملو قالات دحرموتو زت قبر كم زخونا بزي ما تأمن قدن تداعقلي سوو حاليو تي تدالي زلو سند لبواد عمبر كم هياب كوسد كم زي بلو ردو كخوني قبا باتي تلبوا تحقي نغدالو زحطو عينت قطعي تختيلكا نتا اغدي مكاز قبر كاي لبوا كتسرزو تحقي يفقدل كاي بعلت بيت لبوا غير لا تصنح ادمي مماتو كمي ممات حجي بفتح فالالي حجي تي لبوا غير وز نبرا نمتاي تاسي بيتو نخد كان تباهلي حجي تدا فتح تفزيمو يموت زي كونة ساميتا زي كونة تي كلو بيهواتو تدا فتح تفزيمو عبدي تتقامت نايت لبوا اي تخونة بيهوات كساب زلو ولكن من الباش اغاني ناون ترينيو نقول لبوا انا قبره مشات كفرسو بهوت زمانو كساب زلو كنت زدليو عينت لبوات عت كقبرن كنت زدليو عينت مفراسات كقبرن خيلي انت تلاباوي نت زت زتال زلو سب نت تلاباوي بستفرالي من قصقاسات لبوان خقبرلو كم زدروخو نغرات بمغوار لبوا خمس فصم نروحو كغبري خيلو نالوا شابتا قديمه تلا علاز نبرت حد حقاو لبوا كمال او زغبا نطبتات رينا نيرنا لبوا بخمي يوزفرس انتيام تو مخنياتنا حد لبوا ناي لبوا سند كفرسو زخلو مخنياتات
سلطان كان يمنيو سلطان يا أبي تفردس كساب كن ديو أب مسراز ويا مفراس ناي لبوا سند جي لبوا بهمي فرس نينا نزلنا تطلبوي أبزغون أوان لبوا خسرزو ناتو مسالي لبوا حد سام استجبره طلبوي بستف على لي مغنيات نتأغدي مزجور لبوا نخفرسوت حجي سلطان هبوي حجي أبتي سيفلاو حجي تدارينا بغلت عينت من قدتات لبوا خاخد سرزو تي حجي فقد الكايو حدتي كتتاوي عينت مسرز ناي لبوا نبلولو إذا كتتاوي عينت مسرز ناي لبوا زبهال كمتن عن توي نقلت أن نبرنا حدا لبوا حجاو خون تدا أخوينو كمال أزق بعينت قطعتها تلو حجي تي تلاباوي نأمنت قلوس عينت لبوا جيرون تدا نيرو خوينو ما نزيا قلوس عينت ناي لبوا خسر زان تدا أخوينو لكع كمتا نزا قلوس عينت لبوا نخجبرز تختلو عينت قطعي نعو تختيلو نت لبوا كسر زوي غيل نصحفاون كمو ننايك اللبواون كمو سلزي بتي تلبوا تحجي نغدالو زحتو عينت قطعة تقتلك نتأقدم كاز جبر كاي لبوا كتسر زو تحجي يفقدل كاي قال تزي قطتاوي مصر راز ناي لبوا نبلو تلباوي لبوا حنسا مس جبر لبوا قدو يغل لبوا كعنو يغل ويون ابتي لبوا زي سفر نبرت بستفر علي بنجدي كشوطو دي كلوطو نيخيري ابكم زغنتا تحجي تلاتي اقدم مستجبر لبوا تسريزو نبل قال مزب استعازون طلباوي لبوا غيرو كبك جن مستي اقدم زغبرو لبوا بحبر تساني كفصم زيك الدحراوي لبوا ابز غبرو لواناتون تي اقدم زغبرو لبوا بز دحراوي لبوا كم سرزو يحسب زب ابنت نمبرو نابنت ابتي قداماي لبوا ابزبوت از زركب غزاي دكليت حبتي تلابيلا لغو يلو لبوا غيرو كبك دحيرو جن نتي غزات بزملكت نكل حوي تلابيلو لخيلو قال لبوا مزغبر زغلت عينت لبواتات بحبر تساني خفصم سلا زيكل اب كم زغنتات حجي تقدم اي زغبرو لبوا بز دحراوي استغبر لبوا كم استسرزه يحسب بزعباتي تي سلطان ناي بيت فردي بزملكت استلعل حتو بيت فردي تي لبوا بستفلا لي مخنيات كابتي اب كابتي قطعيناتو جميركا انت دا غدلتات رخيبو لو خوينو سلطان الله سلطان ناي بيت فرد حجي بخفيل كفرسو خيل بملو بملو ون نتي لبوا كفرسو يخل قال مزب استحاز حدا لبوا مستغبره خمت عنتو يزغلص نبره بفلاي صحفاوي عينت ناي لبوا انت دا خوينو اوشت شوعات عمت نبتي نوتايا وي ريجسترار كيركا كعقب خيل الله حجي اوشت شوعات عمت انت دا زيت عقيبو وي او انت دا داي قريبو تلبوا ودوق يزخون ناي قال لبوا نايك الله بواو نجلس نيرو أب نايك الله بواون أتت الله بواو نايك الله بوا دحر مقبارو لعل سلس تورحي بهوة أنت دعت سنحيو تزقبرو نايك الله بوا ب ب ب بحقي أو خلو فروسي زخون مالتي سلزي أب كم زين يعني أنت حدا الله بوا بخمي يسرز نزبل عن التوتات مالتي ما ملا تحسب ويزر عالم هتسان ولد تي أبو لو أخذ دفكله هتسان أي تولد هتسان ده حرجن تهتسان ولد حجي تي تجير تسان حلوة نتهتسان أبقي مثل أتوه كيكون خلي زي أتوه يكون أبزق وأنا زي تي هتسان نخورس مثل سلزلو بزي تي لو فرس كون خل ويك أخاف توي كوز حوز قبة حدث سلسة ربعي كوسون اللي خلي مالتي زي الله حنتي قال انت هلا زي تتقامي بلوبا تتقامي بلوبا يموت او قدمو ادمتي تلاباوي حجب زي اي ورسني مالتي نس مايكروفون ارا هاي رايتا مايكروفون ابزن تاي زي تتقامي بلوبا قدمي تلاباوي يموت حجي زي اقدمو سلازموتي زي اي قبو اني مالتي قن تحقي حدا فلي حقا اميت الله سنتاي exception zokhane representation weka mitkha azmi teda awulad gedifu khoynu eti tetekame blogo etom uladu nu utekiom yorsu maleti selezi apremji zi tsebzmo tselo ay worsen gin tom deqo yors
ራይ ጽቡ ወይዘሮ ገነት ኣብ ርእሲ ብሰፊሑ ክግለፅ ፀንሐ ለበዋ ዝፈርሰሉ ሕጂ ምናልባሽ ኣብቲ ዘይጉቡእ ፅልዋ ዝፈጥር ዝተፈጥረሉ ንዛዝ እዩ ወይ ለበዋ እዩ ዝበሃል ኣብዚ እንታይ እዩ ትርኢ እቲ ሲቪላዊ ሕግና ከም መትከል ዘቐምጦ ዝኾነ ዘይጉቡእ ፅልዋ ተገይሩሉ እዩ ተባሂሉ ዝኾነ ንዛዝ ኣይፈርስን እዩ ግን ፈልዩ ሪኦ ስለምንታይ ዘይጉቡእ ፅልዋ ዝብሎ ካብቲ ኣካላዊ ፀቕጢስ እቲ ኣእምራዊ ፀቕጢ እዩ ዝረአ ወይ ከዓ ግም ዝወሃቦ እዙ እዚ ነዚኦም ፈልዩ ዝርዝሮም እዩ እቲ ተላባዊ ኩሉ ሻዕ ከምቲ ሂወት ወዲሰብ ትሪኦ ኣብቲ ናይ መወዳእታ እዋኑ ዝላበወሉ እዋን ብብዙሕ ዝተፈላለየ መንገድታት ፀግዒ ዝደልየሉ እዋናት እዩ ሕጂ መጉዲ ትህሉ ብጥዕና ዝካነኸነካ ናይ ሕክምና ኣገልግሎት ዝህበካ ህሉ መንፈሳዊ ኣገልግሎት ዝህበካ ናይ ቤተክርስትያን ሰብ ይህሉ ወይ ካልእ ቃል ኪዳን ፀኒሑ ሞ እቲ ቃል ኪዳን እቲ ዘየለ ኮይኑ ኣብ ምስሊ ሓረዋይ ቃል ኪዳንካ ትነብረሉ እዋናት ይህሉ ሕጂ እዚ ወይ ካልእ ነቲ ለበዋኻ ኣብ መፅሓፍን ካልእን ተራ ዘለዎ እዩ ኣብ ምምስካር ተራ ዘለዎ ኣካል ይህሉ ኣብ ከምዚ እዋናት እቲ ኣብ ርእሲ ተላባዊ ዘሎ ኣእምራዊ ፀቕጢ ዝያዳ ፀቕጢ ፈጢሩሉ እቲ ኣብ ከባቢኡ እምናቱ ሓለዋ ወይ ፀግዒ ኮይኑ ዘሎ ፍሉይ ረብሓ ክህቦ ክእል እዩ ንዕኡ ዝብል ግምት ስለ ዘሎ ሕጂ እቶም ዘይጉቡእ ፅልዋ ተባሂሎም ከም ምክንያት ዝጠቕሶም እቲ ሕጊ ኣብዚኣቶም ኣተኩሮ ጌርካ ክትርኢ እውን ሓላፍነት ይህብ እዩ ኣብዚ ሽዑቡ ከፊል እዩ ብምሉኡ ነቲ ዝተገብረ ለበዋ ወይ ንሳቶም ረብሓ ዝረከብሉ ለበዋ ክስርዝ እውን ስልጣን ይህብ እዩ ሕጂ እዚኣ ብፍሉይ ምስቲ ዘለካ ፀግዒ ዝፍጠር ኣእምራዊ ፀቕጢ ዝወለዶ ለበዋ ተገይሩ ዝብል ግምት ክህብ ይደሊ ምዃኑ ኣወሰደሉ ርሒ ፅቡቅ ተዓወት ለበዋ ብሰንኪ ምትላል ኣይፈርስን እዩ ምናልባት ብምትላል ገለገለ ሰባት ክፈርስ ይኽእል እዩ ዝብል ኣተሓሳስባ ይህልዎም እቲ ተላባዊ ነቲ ዘታልል ዘሎ ሰብ ነቲ ተላባዊ ብዝተፈላለየ ምንቅስቃሳት ለበዋ ንክገብረሉ ከም ዝድርኾ ነገራት ብምግባር ለበዋ ከም ዝፍፅም ንረብሑኡ ክገብር ይኽእል እዩ ሕጂ እቲ ሕጊ እቲ ተላባዊ ብከምዚ ኣገባብ ንዝፈፀሞ ለበዋ ዘየፍርሰሉ ምክንያት እቲ ተላባዊ ምስ ሙሉእ ቀልቡ ጥዕንኡን ኣተሓሳስብኡን ከሎ ይፍፅሞ ስለ ዘሎ ነቲ ተግባራት ናይቲ ዘታልል ዘሎ ዝበሃል ዘሎ ሰብ ከስተብህለሉን ኣብ እዋኑ ድማ ነቲ ለብኡ ክቕይሮ ወይ ከፍርሶ መሰል ስለ ዝህቦ ብከምዚ ኣገባብ ብምትላል ዝተፈፀመ ለበዋ ፅኑዕ ኮይኑ ይቕፅል ራይ ፅቡቅ ወይዘሮ ኣለም ካልእ ዘይተጠቕሰት እንታይ ኣላ ፍትሕ ንበዓልቲ ቤት ለበዋ ገይሩላ ፀንሐ ቅድሚ ሙማቱ ቅድሚ ሙማቱ ሕጂ ብፍትሕ ይፈላለዩ ሕጂ እቲ ለበዋ ገይሮ ዝነበረ ንምንታይ እዩ ታሲ ቤቱ ንክጥቀም ተባሂሉ እዩ ሕጂ እንተ ደኣ ፍትሕ ተፈፂሙ ብሞት ዘይኮነ ሳሜታ ዘይኮነ ኮሎ ብሂወቱ እንተ ደኣ ፍትሕ ተፈፂሙ ኣብዚ ተጠቃሚት ናይቲ ለበዋ ኣይትኸውንን ካልእ እዚ ተጠቃሚ ብለበዋ ነቲ ለበዋ ንክቕበሎ ፍቓደኛ ምስዘይከውን ኣብዚ እውን እንተ ደኣ ክቕበሎ ፍቓደኛ ዘይኮይኑ እዚ እቲ ለበዋ ፍሩስ ይኸውን ማለት እዩ ራይ ፅቡቅ ውፅኣት ኣሳሲራ ትኸይድ እቲ ብተላባዊ ዝግበር ምስራዝ ወይ ምቕያር ናይ ለበዋ ሰነድ ገደብ ግዜ ኣለዎ ድዩ ኣብ ዝደለየ እዋን ድዩ ዝስርዞ ተላባዊ ወይ ከመይ ብሕጊ እቲ ተላባዊ ዝኾነ ገደብ የብሉን ተላባዊ ኣብ ዝደለዮ እዋን ኣብ ሂወት ከሎ ሕጂ እንታይ እዩ እቲ ኣብተን ሓፈሻዊ ኩነታት ወይ ሓፈሻዊ ዓይነት ወይ ኣካይዳታት ናይ ለበዋ ክንሪኦ ከለና
እቲ ውልቃዊ ተግባር ምዃኑ ናይ ሓበራዊ ለቦዋ ክግበር ዘይፍቀድ ምዃኑ ገለ ክንርኢ ከለና ኣብኡ እንታይ እዩ ዝብለና ለቦዋ ምፍፃም ክብል ከሎ ንሰለስቲ እዩ ብሓባር ጥምር እዩ ዘብሎ ለቦዋ ምፍፃም ክብል ከሎ ነቲ ለቦዋ ምድላው ኣሎ ነቲ ለቦዋ ምእራም ኣሎ ነቲ ለቦዋ ምስራዝ ኣሎ እዚ ብምሉእ እዚ ከም ሓደ ውልቃዊ ተግባር ውልቃዊ መሰል ናይ ተለባዊ እዩ ሕጂ ከምቲ ኣንቶ ኣቶ ማንኤል ዝገልፃ ዝነበረ ሓደ ካብቲ ዝፈርሰሉ ኣገባብ ብተላባዊ እዩ ኢሉና ቀጥታዊ ይኹን ዘይቀጥታዊ መገዲ ሕጂ ነዚ ቀጥታዊ ይኹን ዘይቀጥታዊ መገዲ ክገብር ዝኾነ ደረት የብሉን ተላባዊ ብሂወት ክሳብ ዘሎ ከም ድላዩ ነቲ ኣቐዲሙ ገይርዎ ዝነበረ ለበዋ ከፍርሶ ክእርሞ ምእራም ውን ኣሎ ኣካል ናቱ እዩ ክእርሞ ከመሓይሾ እውን ይኽእል እዩ ብዕለት ክንዲ እዚኣ ለቦዋ ገይረ ነይረ ነዚኣ ለቦዋ እዚኣ ነዚኣ ንብረት ብዝምልከት ንእከለ ተጠቃሚ ገይረዮ ነይረ ይኹን ዳኣ እምበር እታ ለቦዋይ ከም ዘላታ ኮይና ኣብዚኣ ዘላ ብከምዚኣ ኣሪመየ ኣለኹ ኢሉ ሓደ ካልእ ፅሑፍ ገዲፉ በቲ ሕጊ ዝእዝዞ ኣገባብ ክገድፎ ይኽእል እዚ ከዓ ምእራም ማለት እዩ ስለዚ ነቲ ብተላባዊ ዝግበር ምፍራስ ዝኾነ ቀይዲ የብሉን ኣብ ብሂወት ክሳብ ዘሎ ዋላ እውን ምናልባሽ ኣጋኒና እውን ተርእናዮ ንግሆ ለቦዋ እናገበረ ምሸት ከፍርሶ ብሂወት ዘመኑ ክሳብ ዘሎ ክንዲ ዝደለዮ ዓይነት ለቦዋታት ክገብርን ክንዲ ዝደለዮ ዓይነት ምፍራሳት ክገብርን ይኽእል እዩ ሕጂ ብዚ እንታይ እዩ ኣንቲ ወይ ተላዒላ ነይራ ያ እዞም ለቦዋ ዘይቀጥታዊ ብዝኾነ ኣገባብ ክፈርሱ ይኽእሉ እዮም ተባሂሉ ሓደ ካብቲ ዝፈርሰሉ ኣገባብ ድማ እንታይ ኢና ኢልና ነርና ምስኡ ዘይይቃዶ ንዕኡ ምስ ካልእ ኣቐዲሙ ተገይሩ ዝነበረ ለቦዋ ማዕረ ማዕረ ጌርካ ከተፈፅሞ ዘይትኽእል እንድሕር ኮይኑ ብዘይቀጥታዊ መገዲ ከም ዘፍረሶ እዩ ዝሕሰብ ኢልና ነርና ሕጂ ብዚ እንታይ እዩ ዝመፀልና ከም ሓሳብ ሓደ ሰብሲ 3-4 ለቦዋ ዋላ እውን ድሓን 10 ለቦዋ ገይሩ ሕጂ ኣየናይ ለቦዋ እዩ ዝፍፀም ዝብል ሓሳብ እውን ክመፀልና ይኽእል እዩ ምስኡ ሕጂ ብዚ እንታይ ና ንብል ኩሉ እቲ ለቦዋ እዩ ዝፍፀም እዩ ዝብለና ትሕጊ ኩሉ እቲ ለቦዋ ግን ኩሉ እቲ ለቦዋ ክፍፀም ከሎ እንታይ እዩ ንሓድ ሕዱ ዘይጋራጮ ንሓድ ሕዱ ተሳኒዩ ዝኸይድ ንኣብነት ኣብታ ቀዳመይቲ ለቦዋ ንገዛ ብዝምልከት እዚ ገዛ ንእገለ ሂብ የሉ ክብል ኣብታ ካልአይቲ ለቦዋ ምናልባሽ ናይ እንስሳታት እንድሕር ነይረንዎ ኮይነን ከብቲ ድን ጠለበጌ ድን ነዚአን ዝምልከት ንእገለ ሂብ የሉ ክብል ኣብቲ ሳለሳይ ምናልባሽ ኣብ ባንክ ተቐሚጡ ዝነበረ ገንዘብ እንድሕር ኣሎ ኮይኑ ከዓ ተጠቃማይ ሓደ ሰብ ይምዝዝ ከምኡ እናበለ ነንበይኑ ዓይነት ንብረት ንካልኦት ሰባት እንድሕር መዚዙ እዚ ኣብዚ ዝኾነ ምግርጫዊ የብሉን ስለዚ ክንዲ ዝገበረ ለቦዋ ይግበር ኩሎም ቶም ለቦዋታት ብሓባር ክትግበሩ ይኽእሉ እዮም ይኹን ዳ እምበር ከምቲ ዓንተ ወይዲ ተገልፀት ምናልባሽ ዝጋጮቲ ኮይኑ ሓደ ንብረት ፈል እዩ ሕጂ ንብረት ብግሉፅ ክግለፅ ኣለዎ ክንብል ከለና ንኣብነት ዘይንቀሳቀስ ንብረት ኮይኑ ጎደንኡ እቲ ቁፅሪ ገዝኡ ሰነድ ዋንነት ዋሂቦቲ ኮይኑ ሰነድ ዋንነት ኩሎም ቶም ነቲ ገዛቲ ካብ ካልኦት ገዛውቲ ፈልዮም ከመልክትሉ ዝኽእሉ መግለፂታት ብምሉኦም ክጥቀም ከም ዘለዎ እዩ ዝገልፀልና ምክንያቱ ኣብቲ ግሉፅ ክኸውን ወይ ንፁር ክኸውን ዝብሎ ብፍላይቲ ንፁርነት ኣገዳስነቱ ኣብ ምንታይ እዩ ኣብ መንነት ናይ ተቐባላይን ኣብ ዓይነት ናይቲ ክመሓላለፍ ትደልዮ ዘለካ ንብረትን እጂ ሰነድ እንድሕራሎ ብሰነድ ጌርካ ከምኡ እንተዘይኮይኑ ንኣብነት እንስሳታት እንድሕራለዮሞ ኮይኖም ነታ ዝደልያ ዘሎ ላም ድያ ነቲ ዝደልዮ ዘሎ ብዕራይ ድዩ ብከመይ ገይሩ ይገልፆ ዓይነቱ ገሊዩ ገሊፁ እዩ ብንፁር ከመሓላልፍ ዘለዎ ስለዚ ከምዚ ገይሩ ኣብ ዘመሓላልፈሉ እዋን ንሓድ ሕዱ ምግርጫው ኣብ ዝህልወሉ እዋን እቲ ዳሕረዋይ ተፈፃሚ ከም ዝኸውን እዩ እቲ ሕግና ዝገልፅ ካብኡ ተረፈ ግን ኩሎም ብሓባር ክትግበሩ ዝኽእሉ እንተኮይኖም ብሓባር ትግበሩ ናብቲ ሓቱካ ምናልባሽ ቅድም ድማ ናብ ካልእ ኣርእስቲ ከይደ ስለ ዝፀናሕኩ ተላባዋይ ኣብ ሂወት ዘመኑ ክንዲ ዝደለዮ እዋን ነቲ ኣቐዲሙ ዝ